انہاں دے بعد ذاکر اہل بیت شہنشاہ مذہب عقیل عباس بھٹی صاحب، بہت سوہݨے پڑھݨ والے، تے آخر تے انشاءاللہ بہت ہیرا، بہت سوہݨے پڑھݨ والے۔ اللہ ایندی حیاتی دراز کرے۔ محمد و آل محمد دا صدقہ، طاہر عباس۔ نعرۂ تکبیر۔ بر محمد و آل محمد۔ آخر تے نہیں جڳ پڑھسی۔ بسم اللہ۔ نہیں جڳ آ ڳیا۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ سب مل کے بولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، حسینیت۔ سب مل کے بولو، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، خاندان سیدہ تے بلند صلوات۔ میں زبر ہاں یا زیر کشے ہاں۔ توجہ بھائی، بغیر ٹائم ضائع کیتے اپݨی نوکری پاک شروع کر ݙتی ہے۔ میں کہ میں زبر ہاں یا زیر کشے ہاں، میں پا ہاں یا سیر کشے ہاں۔ سرائیکی زبان دیاں سطراں تساں نہ سمجھو تاں ہور کون سمجھیسی؟ میں کہ میں زبر ہاں یا زیر کشے ہاں، میں پا ہاں یا سیر کشے ہاں، کہیں دی نسبت دا ماݨ ہے کاظم، ورنہ میں علم عباس بغیر کشے ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی، یا علی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للموحدين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، شفيع المذنبين، أبي القاسم محمد۔ ایک دن بڑے غرور سے کہنے لگی زمین۔ بسم اللہ، مولا وسدے رکھن۔ بھائی عقیل، چاچو طاہر، مولا وسدے رکھن۔ میں الحمدللہ ماتمی ہاں تے ماتمی چہرے میرے اڳے تشریف فرما۔ چار سطراں ماتمیاں واسطے پڑھنا چاہندا۔ میں کہ ایک دن بڑے غرور سے کہنے لگی زمین، آکھیا کیا آہسی؟ آیا میرے نصیب میں پرچم حسین کا، آیا میرے نصیب میں پرچم حسین کا، آیا میرے نصیب میں پرچم حسین کا۔ مہتاب نے کہا، میرے سینے پہ داغ دیکھ، ہوتا ہے آسماں پہ بھی ماتم حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا وسدے، سلامت۔ اچھا، اچھا جی، بسم اللہ، میں مقرر کر ݙینا۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ میں کہ ایک دن بڑے غرور سے کہنے لگی زمین، آیا میرے نصیب میں پرچم حسین کا، آیا میرے نصیب میں پرچم حسین کا۔ ماہتاب نے کہا، میرے سینے پہ داغ دیکھ، ہوتا ہے آسماں پہ بھی ماتم حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زندگی دراز ہووے۔ بسم اللہ۔ چلو سوہݨا سݨیا وے، چار سطراں ہور پڑھ چھوڑاں۔ میں جس میں سانس لیتا ہوں، ہوا کربل سے آتی ہے۔ کلھا میں نہیں، سارے ماتمیاں دی آواز بݨ کے پڑھنا چاہنداں۔ میں جس میں سانس لیتا ہوں، ہم جس میں سانس لیتے ہیں، ہوا کربل سے آتی ہے۔ میرے دل کے دھڑکنے کی صدا کربل سے آتی، میرے دل کے دھڑکنے کی صدا کربل سے آتی ہے۔ اور سرِ منبر میں کہتا ہوں میرا شبیر رازق ہے، کیوں؟ سدا لنگر پہ پلتا ہوں، غذا کربل سے آتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی، یا علی۔ اللہ وسدے رکھے، سلامت رہو شالا۔ بسم اللہ۔ میں آپ ہی بانی ہاں اس جلسے دا، میرے بھرا ہن، مولا انہاں وسدا رکھے، دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، بھراواں دے جوڑ سلامت راہون۔ تے شالا ایویں پھوڑی وچھیندے راہون۔ بسم اللہ، بسم اللہ۔ مولا وسدے رکھے، سلامت رہو شالا۔ بسم اللہ۔ حیدر کی ولایت ہے اللہ کی امانت۔ توجہ بھائی، مولا وسدے رکھے، سلامت رہو شالا۔ حیدر کی ولایت ہے اللہ کی امانت، اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی۔ الحمدللہ، ماتمیاں تے ماتمیاں کوں ہک پیغام ݙیوݨا چاہنداں میں کہ حیدر کی ولایت ہے اللہ کی امانت، اللہ کی امانت میں خیانت نہیں ہوتی۔ اوئے تم دشمنِ حیدر سے ہرگز نہ رکھنا تعلق، کیوں؟ اس جرم کے مجرم کی ضمانت نہیں ہوتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا علی، یا علی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ علی ولی اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اس جرم کے مجرم کی ضمانت نہیں ہوتی۔ میں کہ غلط کو صحیح اچھا نہیں لگتا۔ میں مولا دی قسم ٻہوں جلدی پیا کرینداں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں کہ غلط کو صحیح اچھا نہیں لگتا۔ توجہ بھائی، غلط کو صحیح اچھا نہیں لگتا، بزدل کو جری اچھا نہیں لگتا۔ غلط کو صحیح اچھا نہیں لگتا، بزدل کو جری اچھا نہیں لگتا۔ اوئے ولایت ماں کی شرافت کا نام ہے نقوی، ناجائز بچوں کو علی اچھا نہیں لگتا۔ سب مل کے ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ یا علی یا۔ بسم اللہ، بسم اللہ۔ یا علی یا۔ بسم اللہ۔ صلی اللہ محمد و آلہ۔ ہے فرمان مصطفیٰ دا، انبیاء دے سلطان دا فرمان سݨاوݨ لڳا۔ چاچا طاہر، اے قصیدہ پاک میں تقریباً مہینہ پہلے شروع کیتے، تے جتھاں وی پڑھے ماتمی عزاداراں ٻہوں دعاواں کیتیاں۔ ݙیکھݨ لڳا کہ ماتمی عزادار ہݨ دعاواں کیویں کریندن۔ بسم اللہ، مولا وسدے رکھے نے۔ ہے فرمان مصطفیٰ دا، حیدر دی جے ولا نہیں، فرمان مصطفیٰ دا، حیدر دی جے۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ بسم اللہ، مولا وسدے رکھے نے، سلامت رہو شالا۔ فرمان مصطفیٰ دا، حیدر دی جے ولا نہیں۔ نذر حسین نذر حسین تے بھرپور توجہ کریں، لفظ پسند آویں، حق بݨے تو سیاد حق دی دعا کر چھوڑݨی ہے۔ آواز تو نہیں ݙیکھݨا، مجلساں دی کثرت دی وجہ توں آواز تھوڑے تھکے ہوئے ہیں، لیکن دعا کر چھوڑݨی ہے۔ بسم اللہ۔ حیدر دی جے ولا نہیں، لکھ وار پڑھ نمازاں، لکھ وار پڑھ نمازاں، ملدا کوئی صلہ نہیں۔ بسم اللہ۔ تے کوئی شے قبول نہیں۔ مزہ تاں آندے جو حیدر دی ولا، حیدر دی حب دل اچ ہووے تے بندہ حج تے ونڄے، زکاتاں ݙیوے، حج ادا کرے۔ بسم اللہ۔ نمازاں پڑھے، عبادتاں کرے، مولا وسدا رکھنے۔ سلامت رہو شالا۔ پہلا مصرع پڑھݨ لڳا، مصرعے تے پوری پوری توجہ کرݨی ہے۔ خم تے سرور ݙسیندا رہیا ہے، ہتھ نپ علی دا ݙکھیندا رہیا ہے۔ خم تے بسم اللہ۔ سیت پور عزاداری، بھائی مبشر، مولا تیری زندگی دراز فرماوے۔ حسنین مجالس، بسم اللہ۔ بسم اللہ۔ ٹیم وسیب، مولا تیری زندگی دراز فرماوے۔ بسم اللہ۔ ہتھ نپ علی دا ݙکھیندا رہیا ہے، حیدر سوا جہاں وچ، حیدر سوا جہاں وچ، میݙا ہور کوئی بھرا نہیں۔ سبحان اللہ۔ صدقے ونڄاں تھوڑے سݨݨ توں۔ یا علی، یا علی، انہیں ݙو ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حیدر سوا جہاں وچ میݙا ہور کوئی بھرا نہیں۔ لطف آوے تاں دعا کرݨی ہے۔ وسدے رہو شالا، کوئی توضیح نہیں، کوئی تشریح نہیں، ٹائم کوں ݙیہدیاں مصرع پڑھݨ لڳا۔ روزی زمانے کوں ݙیندے علی۔ جیڑھے حسین دے بابے توں منگ کے کھاندے ہو، مصرعے تے پوری پوری توجہ کرݨی ہے۔ روزی زمانے کوں ݙیندے علی، رزق خدا دا ونڈیندے علی۔ توجہ بھائی۔ اچھا۔ رزق خدا دا ونڈیندے علی، جیڑھا علی کوں بھونکے، جیڑھا علی کوں بھونکے، اوندے دل دے وچ حیا نہیں۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ سلام بھائی تھوڑی معیار سماعت نوں۔ صدقے ونڄاں تھوڑے سݨݨ توں۔ میری توقع توں بھی ڈھیر سݨدے پئے ہو، وسدے رہو شالا۔ جے ولا نہیں ملدا کوئی صلہ نہیں۔ بار بار آندا پیا نہیں، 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 نہیں۔ اس لفظ دا لطف گھنو، نیاز حسین۔ اوکھے جیہے مصرعے تے آ ڳئے، دعا کر چھوڑݨی ہے۔ کوئی بھاویں ادنیٰ تے اعلیٰ ہئی۔ توجہ بھائی، توجہ بھائی، میں پہلے عرض کیتے، میں فقط دعا گھنݨ کیتے حاضر ہاں۔ میں آپ ہی جلسے دا بانی ہاں۔ کوئی بھاویں ادنیٰ تے اعلیٰ ہئی، بھاویں کوئی سورا تے سالا ہئی۔ کوئی بھاویں ادنیٰ تے اعلیٰ۔ اے مصرعے ہور کتھاں ونڄ پڑھاں؟ بھاویں کوئی سورا تے سالا ہئی، کوئی وی میدان دے وچ، کوئی وی میدان دے وچ، حیدر سوا لڑا نہیں۔ بسم اللہ۔ یا علی، یا علی۔ ہک بلند صلوات پڑھو۔ بسم اللہ۔ قصیدہ میرا ٻچڑا ݙاڈھا پیا پڑھدے۔ اچھا۔ انہیں تے زنگ لہا چھوڑی۔ اچھا۔ ارمان ہے جو اتنا داد نہیں ݙیندے۔ میرا دل سڑیا ٻیٹھے۔ میں پہلے عرض کیتے، میرا گھر ہے۔ بسم اللہ۔ میں کوئی داد گھنݨ آیا، میں صرف دعا گھنݨ آیا۔ بسم اللہ۔ ہائے میرا دین، میری دنیا، میرا رہنما حسین، میرا دین، میری دنیا، میرا رہنما حسین، میرا دین، میری دنیا، بسم اللہ۔ میرا رہنما حسین۔ کلھا میں نہیں، سارے ماتمیاں دی آواز بݨ کے آکھݨ لڳا، سارا دین، ساری دنیا، ساݙا رہنما حسین ہے۔ نیاز حسین نظر ثانی تے پوری پوری توجہ۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ میرا دین، میری دنیا، میرا رہنما حسین، میرا دین، میری دنیا، میرا رہنما حسین، میرا دین، میری دنیا، میرا رہنما حسین، نہ کوئی خدا ہے دوجا، نہ دوسرا حسین۔ یا علی، یا علی۔ بس بھئی، ڈھیر پڑھ ڳیا۔ اتنا ہی پڑھݨا ہا۔ اجڑ ڳئیاں نی علی دیاں شریف دھیاں۔ اتنا تاں کہیں نبی دے پتر ہی نہیں رلے، جتنیاں علی دیاں دھیاں رل ڳئیاں۔ ݙکھاں دی کہاݨی سݨو، ݙو ہن بھیݨ تے بھرا، چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی کہاݨی سݨو، ݙو ہن بھیݨ تے بھرا۔ بسم اللہ، اے تہاݙے دل دا درد ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا۔ ݙکھاں دی دعا منگی کرو، شالا او ویڑھے آباد تھی پوون، جنہاں کوں 28 رجب کوں جندرے لڳے تے وت کہیں نہ کھولے۔ شالا 12واں آوے، ݙتے جندرے کھولے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چھوڑ کے مدینہ آئے کربلا۔ پڑھدا پیاں مکی تیرہویں ضرب۔ تے لٹ پئے ڳئی تھئی کل سادات اداس۔ او جیڑھے ݙینہہ سارا رہ پاݨی منگدے چپ کر ڳئے باس۔ ہائے کر چھوڑی، ہائے کر چھوڑی، ہائے کر چھوڑی۔ بسم اللہ۔ پڑھدا پیاں مکی تیرہویں ضرب تے لٹ پئے ڳئی تھئی کل سادات اداس۔ او جیڑھے ݙینہہ سارا رہ پاݨی منگدے چپ کر ڳئے باس۔ سݨسو، کراں ویݨ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او جیڑھے ݙینہہ سارا رہ پاݨی منگدے چپ کر ڳئے باس۔ بسم اللہ، ہک ݙکھا جیہا ویݨ کرݨا ہے، شالا میں سمجھا گھناں۔ پڑھدا پیاں ݙٹھے ݙرے ہوئے ٻال، او معصوماں نے کیتا منہ دریا دے پاسے۔ اوں ویلے میݙی سیݨ جھݨ پئی ہے، چاچے دی لاش دے پاسے ݙیکھ کے آہدی ہے، درا آپ لہاواں یا شمر لہاوے، میکوں ݙس جرنیل۔ یا حسین، یا حسین۔ بسم اللہ، ہائے کر چھوڑی بھئی۔ اچھا، بسم اللہ۔ بابا جی، سکا پیو دھی نوں جھݨک ݙیوے۔ دھی ساری ساری ݙیہاڑ روندی رہندی ہے، چپ نہیں کریندی۔ میں بھیݨاں دے پردے قربان کراں حسین دی دھی دے صبر توں، جیڑھی روندی کھڑی ہے تے رو رو کے آہدی کھڑی ہے، در آپ لہاواں یا شمر لہاوے، میکوں ݙس جرنیل۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ول پڑھاں۔ اچھا، بسم اللہ، بسم اللہ۔ جی، بسم اللہ۔ ہاں۔ ہاں۔ انہیں کیا کیتا بی بی نال؟ پڑھدا پیاں ݙٹھے ݙرے ہوئے ٻال، او معصوماں نے کیتا منہ دریا دے پاسے۔ میݙی سیݨ جھݨ پئی ہے، چاچے دی لاش دو ݙیکھ کے آہدی ہے، در آپ لہاواں یا شمر لہاوے، میکوں ݙس جرنیل۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ودھی ڳل دا جواب ݙیوو، اے در کوئی سوکھے لتھن؟ جݙاں جناب مختار نوں تخت ملے، شاہی ملی ہے، شمر حرام زادہ قید ہو کے جناب مختار دے دربار وچ آیا ہے۔ جناب مختار دے ہتھ وچ تلوار ہے۔ جناب مختار آہدے، کمینہ، او ہتھ اڳاں ودھا، جیڑھے ہتھاں نال تیں حسین دی دھی دے در لائے ہن۔ اے کمینہ آہدے، مختار، مار تے بھاویں چھوڑ، میں ظلم وݙا کیتے۔ جناب مختار آہدے، کمینہ، ݙس تاں سہی، در لہائے کیویں نی؟ اوں ویلے کمینہ ہسیا ہے۔ کمینہ آہدے، میں انج نہیں لائے، او جیویں پائے ویندے، او در ہن خاص یمن دے، او ہتھ پا دراں دیاں کنڈیاں وچ میں چھکے ہن نا۔ ہݨ ماتم کرو نا۔ یا حسین۔ تساں تاں خالی سݨیا ہے، جناب مختار جھݨ پیا ہے، بے ہوش ہویا ہے، نوکراں تلیاں ملین، منہ چوں نکلے، ہائے معصومہ۔ جناب مختار آہدے، کمینہ ݙس تاں سہی، وت در لتھے کیویں ہن؟ او ویلے کمینہ ہسے، جناب مختار دے پاسے ݙیکھ کے آہدے، میں ایہو جہی ظلم مدی چھڑک ݙتی۔ سݨسو، او معصومہ خاک دے وائے، یا حسین، کمینہ اڄ میݙے ظلم بھرے، او ہتھ ویکھ معصومہ، یا حسین، او در آپ لہاوݨ پئے۔ ماشاءاللہ۔